بس، بس، بس۔ نہ کر بیل صاحب، اصلوں بولے، نہ کٹائی کرو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ جیویں کہ میں تہاݙا امانت علی، تساں دے یوٹیوب چینل شیخ امانت آفیشل۔ اڄ دا ولاگ تے مزیدار ویڈیو شروع کروں پہلے مار گو چینل کوں جلدی جلدی سبسکرائب، پچھے مزے توں مزیدار شروع کرݨے پاسے ویڈیو۔ ویور تساں ݙٹھا ہوسی جیویں کہ 15 ݙینہہ تھی ڳئے، بلکہ 20 ݙینہہ تھی ڳئے، مہینہ تھی ڳئے، تساں میرا ولاگ ݙٹھا ہوسی، جیندے میں تہاکوں ݙسائی کہ سائیلیج مشین دے بارے تہاکوں میں ݙسائی کہ اساں سائیلیج مشین گھن آئے سے نا۔ تے میرا ولاگ تاں ݙٹھا ہوسی، میرا ویراں ولاگ ݙٹھا ہوسی، انہاں کوں پتہ ہوسی سائیلیج مشین میں گھن آئے۔ تے اوہ میں اڄ سائیلیج مشین گھن آئے سے نا، اڄ انہاں کوں اساں گھن ویندا پر مثال طور اے سریاں دا کچرا نہیں ہوندا، اے ٹولاں دا کچرا ہوندا، جیویں کہ او ٹولے تھی کچرا تھی ڳیا، ٻیاں تھی ڳیاں، بلکہ درخت دے کچرا نہیں ہوندا، یا پٹھان لانگ لینا چھانگ، مثال اے چھانگ اے جی ہوندی، ٹھیک ہے نا؟ ویور اساں ویندے پئے سے او ڳہاوݨ، ٹھیک ہے نا؟ او سائیلیج مشین دے وچ کچرا پیا یکا، او ویندے پئے ڳہاوݨ، تہاکوں چیک کریسوں کہ کیویں ڳہیندے، تہاکوں محسوس تھیسی کہ سائیلیج کیویں بݨدا ہوسی، تہاکوں جہاں سائیلیج بݨدا کون چیک کیتا۔ تے ویور او سائیلیج ایویں بݨسی دے سامݨے کچرا سی، او اتنا اتنا ہوسی، اے جے لاڑ ہوسن، اے وچ اساں ڳہاوݨے ہوسن، ٹھیک ہے نا؟ ویندے پئے ویور تہاکوں اوندا وزٹ کریساں۔ اگر میری ویڈیو ݙیکھݨا چاہندے ہو تو چینل کوں سبسکرائب مار ݙیسو، تو ویڈیو تساں ݙیہدے رہسو، ٹھیک ہے نا؟ سامݨے میں دھا شا کے بلکہ کپڑے شپڑے پا کے ویندا پیاں، اگر فائنلی تھاواں کہ 85 کو کل میرا ولاگ ݙٹھا جنہاں جے میں گݙی چھکݨ ڳیا ہمی تے 85 چھک آئے، تو میں ولاگ ݙٹھا سݨدے جے میں تو ذکر ݙسائی کہ گݙی چھک آئے سے، ٹھیک ہے نا؟ انہیں ذکر تک میں ݙسائی کہ اوندا بارے گݙی گھن آئے سے، تے اڄ او گݙی لا کے ساں مشین ڳہاوݨی ہے۔ ساں موسم ہی ٹائم چیک کرو سامݨے، اے سورج لڳا کھڑا، چیک کر موسم، چیک کر موسم دا ویو۔ اے اڄ ٹھڈا مٹھا موسم ہے۔ اڄ ولاگ وی مزیدار تھیوݨ والا، تہاکوں میں اڄ ݙکھیساں کہ مشین کیویں ڳہیندی ہے، کیا تھیندے، مٹھی پہ کیویں پمدی ہے، نہیں پمدی۔ اڄ ولاگ وی مزیدار تھیوݨ والا، ٹھیک ہے نا؟ تے میں فائنلی مشین تے او ہچ لاوݨی، ہچ کھلی ڳئی، او ہچ لاوݨی ہے نا۔ میں کہ ہچ لینا، چار پنج کاوڑے راتی لاوݨ ڳیاں، او کاوڑے لڳدے نا، او ٻاہر گݙی کھول کے کاوڑے لیندے سے، تاں میں کہ ہچ لڳسی، میں کہ ہچ لیندے سے۔ تے ٻیا کم کیڑھا ہئی؟ ہاں، ٻیا پھر کم ایہو ہے کہ میں کہ پہلے گݙی چھک کے اتھاں ونڄݨے، 26 27 چا کے ونڄݨے، اتھاں پئی پٹھاݨاں لانگ کیتے نا، اے مثال تو ٹالی ہے، ٹالی اے پر ایݙی لڑی نہیں ہوندی، ایہو کچرا پئی سمجھ تاں تک آ ڳئی سی، کچرا نہیں ہوندا، او کچرا ڳہاوݨ ونڄ کے بٹھے ݙیوݨے، او بٹھے ݙیوݨے، اگر کہیں ݙیوݨا ہوئے تے ساکوں ݙے سڳدے، ساکوں گھن ریٹ اس تک میں ݙسیساں جی کہ، ٹھیک ہے نا؟ تے ایہو فائنلی ویندا پیا، او چھکیندے سے چھک کے تے گھن سے تک ولاگ تک یکا پورا ڈیٹیل اے ٹو زیڈ تک ولاگ تک ملسی۔ ولاگ وچ مزیدار تھیوݨ والا اینٹیکیوڈ ولاگ ہوسی۔ تے جو میرا منہ صحیح تھی ڳئے، بس تھوڑا تھوڑا فرق ہے، تھوڑا، بلکہ تھوڑا تھوڑا ݙکھدا ہے، ݙکھدا ہے۔ یار، اگر الفاظ غلط نکلے، محسوس نہ کرے، ٹھیک ہے نا؟ سمجھ تھی والا، اتھاں میں کیمرہ آن کریساں، اتھاں کیمرہ کریساں پھر بند۔ میں آیا تاں ویور ہچ لڳی کھڑی سامݨے، میں آیا، میں کہ ہچ لویساں، ہچ لڳی کھڑی۔ ویور چاہ پیندا پیا سامݨے، پیوݨی تے آؤ، بسم اللہ، یا کلے کلے پیندا پیا، میں ویور ویندا پیا ہک مزدور کوں چاوݨے، 20، 25 کلومیٹر سفر ہے، او اتھوں کر کے بندے ہے چاوݨے، او چاہیے نا پچھے آ کے کم چلیندے، ٹھیک ہے نا؟ اس ٹائم گرمی زیادہ چڑھ ڳئی ہے سامݨے۔ میں کہ تھوڑی اگر چاہ کوں سٹکی لا کے نو پیندا کونی ہوندا، میں کم کونی پیندا، آ ڳئے میں چلو چیک کر کے کہی، ٹھیک ہے نا؟ پیوݨی تے آؤ، بسم اللہ۔ وائے وائے وائے۔ مسے بچے وڈاندی۔ چلو میں پی گھندا، پچھے تو رابطہ کرنا۔ ٹیسٹی وی ہے۔ کم سے کم ویور میں پیندا پیاں 3، 4 مہینہ، 5 مہینہ بعد ویور اڄ چاہ پیندا پیاں۔ کݨکاں دا سیزن پیتی، ایندے بعد ویور چاہ کونی پیتی۔ ویور میں آپ کے بعد چاہ چھوڑ ڳیا۔ میں اڳے میں کوں آندی ویور ناس نہیں آندی، او آندی نک دے وچوں، تاں واسطے میں چھوڑ ڳیا۔ اس بعد چاہ کونی پینا، ٹھیک ہے نا؟ چاہ پی ڳئی ہے سامݨے۔ تے 3 مہینہ بعد پیتی، آپ سمجھ ویور اندروں جلݨ محسوس نہیں ہوئی، جلݨ تھی پئی، کیونکہ اڄ پیتی نا، کدی چاہ پیتی کونی، تاں واسطے نا اندروں جلݨ محسوس تھی پئی۔ میں نا پے ویور کم فائنلی اݙو مزدور چاہیے نا، مزدور چا کے آ کے پچھے تو ملساں، ٹھیک ہے نا؟ ایں ٹائم اوکے۔ فائنلی، فائنلی میں کیوں ہتھ پیر دھو کے نا، پیر مٹی بھری ڳئے نے۔ سامݨے سائیکل میری کھڑی ہے، میں ہتھ پیر دے سامݨے نلکے کھڑ آئے، نلکے پکی تے، تو میں کہ ہتھ پیر دھو نا کیوں نہ کہ۔ ہتھ پیر دھو گھناں، پچھے تہاݙے ملدا، ٹھیک ہے، اتھاں ونڄ کے سفر صحیح تھیندا پئے نا۔ ویور، سفر کیئں گزردا پئے؟ تہاݙے سامݨے میں سفر کیتے، میں پتہ ہے تہاکوں سفر وچ بورنگ نہ تھیسی، پتہ ہے تو سفر وچ اینٹی کیڑو ملسی۔ ویور، میں آ ڳیا ایں علاقے وچوں بندہ چاوݨے، بندہ چا کے ڄلدے پئے سے۔ ہݨ تاں میں کیمرہ آن کیتے، ولدا ویور کیمرہ بند ہوسی، محسوس نہ کرے، ٹھیک ہے نا؟ تے تہاکوں ماحول ݙکھائے، یکا میں آندا پیا، یکا تہاکوں ماحول ݙکھائے، ٹھیک ہے نا؟ تے میں ویور ہݨ کیمرہ تھیندا پیا بند۔ Welcome to back viewer, finally توں فائنلی میں ایں ٹائم پہنچ ڳیا ویور برون دے وچ، مزدوریں کوں چا ݙے سامݨے، ایک کپڑ ہونا کھڑے، برون دے وچ پہنچ ڳیا ویور، او درخت نے سامݨے سری کھڑے، درخت اکڑ نکلے نا، تاں واسطے اے مرے کی شے پچھوں سدھے وچ تاں موٹر سائیکل چلائی آنا تاں وݙے سامݨے ایں ٹائم ویور یکی برون ہے، آپ ساول یکی ہر پاسے ویور ٹٻے ہن۔ تے ٹٻے وچ میں جھٹاں تک میں ݙکھاواں کہ درخت نکلے پئن تے ویور پتر نہیں ہوندے، مثال طور اے اتے درخت نے پتر نہیں، لانگی نہیں ہوندی، لانگی۔ او وی دیہاتیں کوں پتہ ہوسی لانگی شانگی کیا ہوندی ہے، او پئی ݙکھاواں۔ 1، 2، 3، اے 4، چیک کرو ویور سامݨے۔ اے یکی ویور لانگی پئی اتھوں شروع تھی کے ویور او سامݨے مزدور کوں زوم کر کے ݙکھاواں۔ اݙوں ودے نہیں، ٹھیک ہے نا؟ اے آس اے جو تاں کھجی کھڑی ہے، کھجی تارے یکا کھجی کولوں پائے سامان، اے یکی لانگی پئی ہے، اے لانگی یکی لانگی پئی، چیک کر گھنو، یکی ویور گہاوݨی ہے۔ اے ہک ݙو 85 ہن تے ہک مشین تے ہک ٹرالی ہے۔ ڈائریکٹ مشین دے وچ سٹیسوں، اتوں ڈائریکٹ ونڄ کے ٹرالی دے وچ پاؤسی، ٹھیک ہے نا؟ او گݙی ٹرالی آندی پئی ہے، تاں میں یکا ݙکھیساں کہ ویور ماحول، اڄ تک میں ویہدا پیا مزے توں مزیدار ویڈیو تھیوݨ والے، تساں چیک کر کے پریشان تے حیران تے کن تھی ویسو۔ کمنٹ رائے آپ لازمی ݙیوائے میکوں کہ ویڈیو مزیدار کی نہیں، ٹھیک ہے؟ چیک کر یکا اے سریاں طرح پئے، ٹھیک ہے نا؟ سریاں ٻیا درخت کوئی کونی، نکلا پئے انہاں کوں سگھاوݨ، ٹرالی آندی پئی اڳے، بندے چا ڳئے کجھ نے، بس ہݨ اتھوں پئی آئی، اتھوں بندے بھر ڳئے، ساکوں پتہ نہیں لڳا، تاں واسطے بندے بھر کے لڳے ڳئے۔ تے ویور، تے اساں فائنلی ٹرالی گݙی آ ویندی، تے میں اتھاں موٹر سائیکل کھڑا کے میں لڳا ٻہہ ڳیا۔ تے او اشارے کرنے اپݨے مردے کھڑے۔ اچھا آندا پیاں، تھوڑا کم ہے، او ساݙے نال کھڑے، پتہ نہیں کیا کرنا ہے۔ انہاں سݨیا ہونا پچھے آن کے تہاݙے نال، گݙیاں ادھر آ ویسن، پچھے آن کے تہاݙے نال ملساں، ٹھیک ہے نا؟ ایں ٹائم گرمی زیادہ ہے، تے ایں ٹائم ٹائم زیادہ تھیندا پیا، میں ٹائم ݙکھاواں چا۔ زیادہ الاواں نا، بس ویڈیو لمبی تھی ویسی۔ تے بس ہݨ 10 دا ٹائم تھی ڳئے، لمبی ویڈیو تھی ویسی، میں کیمرہ بند، تے وت گݙی آ ویسی، وت کیمرہ آن تھیسی۔ ٹھیک ہے نا، اوکے ہو ڳیا۔ ادھر ویور ایہو مال گہاوݨ، اے سامݨے کچرا پئی، او کچرا گہاوݨ مشین جو۔ بس، بس، بس۔ نہ کر، بیل صاحب اصلوں بولے، نہ کٹائی کرو۔ مشین ہک کھڑی ہے، مشین دا تھی ڳئی ویور بیلنس خراب۔ گھروں ٹوکا چا آیاں، ٹوکا لڳدا پریشان ہے پیا نا، بیلنس خراب تھی ڳیا ہے۔ تے اس بات جو ݙی سورج نکلا کھڑے، تے میں آکھیا ٹوکا لا گھناں، بیلنس صحیح تھی ویسی، بیلنس خراب ہوئی تے کھچکدی ہے تیرے سامݨے۔ تساں میرے تھمبنیل توں ݙیکھ گھدا ہوسی کہ کھچکدی ہے، تاں واسطے ہݨ دے سامݨے ہک لا کے ٹوکا دے سامݨے پر او گہاوݨے، پر او گہا کے تے ہݨ ٹوکا لا کے چیک کریندے سے چلدی ہے نہیں چلدی۔ ہݨ لا کے چیک کریندے سامݨے تہاݙے اکھیں دے۔